محترم سامعین، تہاݙی مہربانی ہے جو اتنی دیر تک توجہ نال سݨدے ٻیٹھے ہو۔ کوشش کرینداں جئیں نندر کیتی ہے اوکوں جڳینداں۔ اجازت ہے تاں میں اپݨی نوکری شروع پیا کرینداں۔ میں گزارش پیا کرینداں، جیڑھا ڳل پیا پوندے، پووݨ ݙے۔ جیڑھا ڳل پیا پوندے، پووݨ ݙے۔ اے چئوں ضلعیں دی مخلوق ٻیٹھی ہے، بھاویں ݙو ݙو داݨے ہی ہن۔ توجہ پوری چاہنداں، میں گزارش پیا کرینداں، جیڑھا ڳل پیا پوندے، پووݨ ݙے، کئی زخم جگر دے دھووݨ ݙے۔ جیڑھا ڳل پیا پوندے، پووݨ ݙے، کئی زخم جگر دے دھووݨ ݙے۔ ہک ݙینہہ ہے خیر دا لنگھ ویسی، توں عید منا، میکوں رووݨ ݙے۔ بڑی مہربانی، پوری توجہ چاہساں۔ ہاں، ہک ݙینہہ ہے، ہک ݙینہہ ہے خیر دا نبھ ویسی، توں عید منا، توں عید منا، توں عید منا، میکوں رووݨ ݙے۔ دسمبر دے وچ توڑے جون آندا رہ ڳئے۔ دسمبر دے وچ توڑے جون آندا رہ ڳئے، تیݙے ظلم سہہ کے سکون آندا رہ ڳئے۔ تیݙے ظلم سہہ کے، تیݙے ظلم سہہ کے، پوری توجہ، تیݙے ظلم سہہ کے سکون آندا رہ ڳئے۔ اکھیں وچ عجب کارخانہ ہے ہنجھ دا، میں پیتا تاں پاݨی ہا، خون آندا رہ ڳئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہاں۔ اکھیں وچ عجب کارخانہ ہے ہنجھ دا، اکھیں وچ عجب کارخانہ ہے ہنجھ دا، میں پیتا تاں پاݨی ہا، میں پیتا تاں پاݨی ہا، خون آندا رہ ڳئے۔ جیڑھا مشاعرہ سݨی ٻیٹھے ہو، سرائیکی ادب دا سݨی ٻیٹھے ہو۔ میں اردو ادب وچ اے ڳالھ نہیں پڑھی جیڑھی میں عرض پیا کرینداں۔ لڑکھڑاندے ہوئے قدم راہ وچ سنبھل پوون تاں ہے۔ لڑکھڑاندے ہوئے قدم راہ وچ سنبھل پوون تاں ہے، ساہ مسافر کوں مقامی درد مل پوون تاں ہے۔ ہݨ توجہ چاہنداں، جیڑھے واسطے میں قطعہ پیا پڑھداں، ساہ مسافر کوں مقامی درد مل پوون تاں ہے، توں نہ روویں۔ ہک دفعہ آکھیا جو ہا اوں شخص بس۔ پوری ہݨ توجہ چاہنداں۔ ہاں، توں نہ روویں، توں نہ روویں، توں نہ روویں۔ ہک دفعہ آکھیا جو ہا اوں شخص بس۔ ہنجھوں نہ آسن ٻاہر ہݨ اکھیں نکل پوون تاں ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ توں نہ روویں، توں نہ روویں، توں نہ روویں۔ ہک دفعہ آکھیا جو ہا اوں شخص بس، ہنجھوں نہ آسن ٻاہر ہݨ اکھیں نکل پوون تاں ہے۔ سکھ دی ساعت سعید تھی ڳئی ہے۔ سکھ دی ساعت سعید تھی ڳئی ہے۔ لفظ ݙیکھݨن، ڳالھ ݙیکھݨی ہے۔ سکھ دی ساعت سعید تھی ڳئی ہے، مونجھ منہ دی مرید تھی ڳئی ہے۔ مونجھ، مونجھ منہ دی مرید تھی ڳئی ہے، مونجھ منہ دی مرید تھی ڳئی ہے۔ چندر ساکوں تاں اڄ وی نہیں نظریا، لوک آہدن جو عید تھی ڳئی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ میں ولا پڑھداں، ہک تاڑی ہݨ مارو چا۔ ہاں۔ میں ولا پڑھداں، بسم اللہ۔ میں گزارش کیتی ہے، مونجھ منہ، اے سکھ دی ساعت، سکھ دی ساعت سعید تھی ڳئی ہے، سکھ دی ساعت سعید تھی ڳئی ہے۔ کجھ ٹھیک ہے، توں ٻہہ ونڄے، میں اتھے علاقے دا میکوں پتہ ہے۔ اے شاعراں دا صرف ایہو ناں ہے جو اے پڑھدن، سمجھݨ والے اے زیادہ ہن جیڑھے اڄ ویلے تئیں جاڳدے ٻیٹھن۔ توجہ چاہنداں، اے میں گزارش کیتی ہے، سکھ دی ساعت سعید تھی ڳئی ہے، مونجھ منہ دی مرید تھی ڳئی ہے۔ چندر ساکوں تاں اڄ وی نہیں نظریا، لوک آہدن، لوک آہدن، لوک آہدن جو عید تھی ڳئی۔ ہتھ ٻدھدا پیاں، جیڑھے بزرگ ٻیٹھے ہو، اے جیڑھے بزرگ ٻیٹھے ہو تھے، اے ابتدا وچ شاعراں کوں میں توجہ چاہنداں، میں ہݨ ڈھلیا وداں، جوانیں کوں درخواست پیا کرینداں، میں قطعہ پیا پڑھداں۔ میں گزارش کیتی ہے، ابتدا وچ، ابتدا وچ اتھائیں انتہا ڳول ݙے۔ اڳلے مصرعے تے توجہ چاہنداں، ابتدا وچ، ابتدا ای ہے، انتہا ای ہے۔ میں اڳوں ابتدا ای ݙسینداں، انتہا ای ݙسینداں، ابتدا وچ اتھائیں انتہا ڳول ݙے، یا میکوں آپ مل یا خدا ڳول ݙے۔ بڑی مہربانی، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ ابتدا وچ اتھائیں، ابتدا وچ اتھائیں، انتہا ڳول ݙے، یا میکوں آپ مل، یا خدا ڳول ݙے۔ توں تاں آہدئیں جو پکھیں دے کھمب چݨ گھناں۔ توں تاں آہدئیں جو پکھیں دے کھمب چݨ گھناں، توں میکوں کہیں دے کھمب دی سوا ڳول ݙے۔ توں تاں آہدئیں جو پکھیں دے کھمب چݨ گھناں، توں میکوں کہیں دے کھمب دی، توں میکوں کہیں دے کھمب دی سوا ڳول ݙے۔ ولا ای توجہ چاہناں۔ شاعر ٻیٹھے اتے تے میں صرف دعا گھنݨی ہے بزرگیں کنے۔ من گدھے مقسوم جائیں، من گدھے مقسوم جائیں غمخوار کہیں دے پیار کوں۔ اڳلے مصرعے اچ میݙا پیغام کہیں پڑھ گھدا ہووے تاں میں منبر چھوڑ ݙیساں، اے سٹیج۔ اڳلے مصرعے تے کہیں ڳالھ کیتی ہووے، میں اے سٹیج چھوڑ ݙیساں۔ ڳالھ کیڑھی، کہیں دی ڳالھ ہے؟ من گدھے مقسوم جائیں غمخوار کہیں دے پیار کوں، ڄبھ نال نپڑیس ڄاݨ کے بجلی دی ننگی تار کوں۔ دعا کریساں۔ میں گزارش کیتی ہے، من گدھے مقسوم جائیں غمخوار کہیں دے پیار کوں، ڄبھ نال نپڑیس ڄاݨ کے بجلی دی ننگی تار کوں۔ لوک وی پتھریں دے پلو بھر کرائیں کوٹھیں تے ہن۔ لوک وی پتھریں دے پلو بھر کرائیں کوٹھیں تے ہن۔ آ ڳیا ہاں میں وی سر ننگے پھرݨ بازار کوں۔ آ ڳیا ہاں میں وی، آ ڳیا ہاں میں وی سر ننگے، میں وی سر ننگے پھرݨ بازار کوں۔ پوری توجہ چاہنداں، بند پیا پڑھداں، میݙا ایویں روح تھی ڳئے جو اے جیڑھی تقریب ہے اوندے حوالے نال سمجھو تاں دعا کریسو۔ توں ٹر پئیں در چوتاک ڈٹھے، بر بھاݨ دا جھٹکا جھوک ݙتا۔ توں ٹر پئیں، توں ٹر پئیں در چوتاک ڈٹھے، بر بھاݨ دا جھٹکا جھوک ݙتا۔ آئے ونکو ونک دے ٻول کنیں سو دڑکا درد ݙروک ݙتا۔ آئے ونکو ونک دے ٻول کنیں سو دڑکا درد ݙروک ݙتا۔ کہیں مومن من غمخوار گدھا، کہیں کافر فتویٰ ٹھوک ݙتا۔ کہیں مومن من غمخوار گدھا۔ ہاں، پوری توجہ چاہنداں، ہک ٻولی ݙیندا پیاں، توجہ چاہنداں، جیڑھی اڄاں تائیں نہیں ݙتی ڳئی۔ اگر کہیں ݙتی ہے تاں ذرا روپیہ ہی ودھا ݙیوے، ٻولی ہوندی ہوندی ہے۔ لوک ݙے ڳن، سر دی ٻولی ݙے ڳن لوک۔ سر دی ٻولی ݙے ڳن، دل دی ٻولی ݙے ڳن، توجہ چاہنداں۔ کہیں مومن من غمخوار گدھا، کہیں کافر فتویٰ ٹھوک ݙتا۔ ہر میل دے موقعے ویل تیݙی سر پٹکے سودھا ہوک ݙتا۔ ہر میل دے موقعے ویل تیݙی سر پٹکے سودھا ہوک ݙتا۔ ولا بند پیا پڑھداں، تھکݨا نہیں۔ ساݙے ہیݨے ہاں ہن چیڑی جھائیں۔ ساݙے ہیݨے ہاں ہن چیڑی جھائیں، شہباز دے جھٹ نہیں چا سڳدے۔ توجہ پوری چاہنداں سئیں ہا۔ ساݙے ہیݨے ہاں ہن، ساݙے ہیݨے ہاں ہن چیڑی جھائیں۔ میں بھلیا نمی کھڑا۔ ساݙے ہیݨے ہاں ہن چیڑی جھائیں، شہباز دے جھٹ نہیں چا سڳدے۔ توجہ چاہنداں، کیڑھی شے چا سڳدن؟ توجہ چاہنداں، شہباز دے جھٹ نہیں چا سڳدے، تلوار دے کٹ بھگتا ویندن، اٹ کٹ دے کٹ نہیں چا سڳدے۔ ہاں، تلوار دے کٹ بھگتا ویندن، اٹ کٹ دے کٹ نہیں چا سڳدے۔ کوئی زخم کھرونڈ کے کھوٹ مکا۔ لوک چھڑویندن زخم کوں، توجہ چاہنداں۔ میں گزارش پیا کرنا، کوئی زخم کھرونڈ کے کھوٹ مکا، ٻی مرہم پھٹ نہیں چا سڳدے۔ کوئی زخم کھرونڈ کے کھوٹ مکا، ٻی مرہم پھٹ نہیں چا سڳدے۔ غمخوار مکا یا درد ودھا، ݙکھ روز دا ݙٹ نہیں چا سڳدے۔ غمخوار مکا یا درد ودھا، غمخوار مکا یا درد ودھا، ݙکھ روز دا ݙٹ نہیں چا سڳدے۔ پوری توجہ چاہنداں، ݙیکھݨا حوصلہ ہوندے۔ محبت ہے ہک اوندی رینج ہے، اوندی ہک حد ہے۔ توجہ چاہنداں، بندے پٹیندے رہ ڳن سارا ݙینہوار اے سارے پروگرام وچ جو رحم کر۔ میں گزارش پیا کرنا، تیݙا رحم کرم کس لیندا پئے، وت قہر وسا کوئی آہ نکلے۔ ہاں، تیݙا رحم کرم کس لیندا پئے، وت قہر وسا، کوئی آہ نکلے، میدان اچ حمد بلب تھی کے ہر شکوہ قد کوتاہ نکلے۔ میدان اچ حمد بلب تھی کے ہر شکوہ قد کوتاہ نکلے۔ توجہ چاہنا، ہر بندہ راہ ݙیہدے کہیں دے، جیندے میں ݙیہدا پیاں، اونکوں آہدا پیاں، تہوں تر تر ݙیہداں راہ تیݙے، متاں جیوݨ دا کوئی راہ نکلے۔ ہاں، تہوں تر تر ݙیہداں راہ تیݙے، تہوں تر تر ݙیہداں راہ تیݙے، متاں جیوݨ دا کوئی راہ نکلے۔ غمخوار بدن دا جی چھٹسی، یا سک نکلے یا ساہ نکلے۔ غمخوار بدن دا جی چھٹسی، یا سک نکلے۔ بڑی مہربانی۔ غمخوار بدن دا جی چھٹسی، یا سک نکلے، یا سک نکلے، یا ساہ نکلے، یا سک نکلے، یا ساہ نکلے۔ تیݙے بھالے رکھ رکھ لکھ تھیویں۔ تیݙے بھالے، پوری توجہ چاہنا۔ بندے انتظار ہی کیتے نے، چلے ہی کٹے نے، رنے ہی ہن، سجدے ہی کیتے نے۔ میں تیری گزارش پیا کرنا، نیاز مندی دی میں عرض پیا کرنا۔ تیݙے بھالے رکھ رکھ لکھ تھیویں، اکھ نال چݨیم ککھ راہ دے، بن تنخواہ دے۔ تیݙے بھالے رکھ رکھ لکھ تھیویں، اکھ نال چݨیم ککھ راہ دے، بن تنخواہ دے۔ سندھ سودھ کے پچھدن کتھ ویسیں، پندھ پوہ دی رات سیاہ دے، بن تنخواہ دے۔ ہر جذبہ پاک سڄاک میݙا، لیلام کرائی مل پاہ دے، بن تنخواہ دے۔ تیݙی تانگھ تے رکھ غمخوار ݙتن بھاہ نال انبار کپاہ دے، بن تنخواہ دے۔ تیݙی تانگھ تے رکھ غمخوار ݙتن بھاہ نال انبار کپاہ دے، بھاہ نال انبار کپاہ دے، بن تنخواہ دے۔ پوری توجہ چاہنا، جے پرواز دے اہل پر کائنا ہوون۔ اے حکم ہے، اپݨا پٹواری صاحب دا حکم ہے، فرمائش دی بند کوئی پڑھدا۔ جے پرواز دے اہل پر کائنا ہوون، پوری توجہ چاہندا، بھلدا نہیں مکھڑا، اڳلے ادھ مصرع تے دعا گھنݨ چاہندا۔ جے پرواز دے اہل پر کائنا ہوون، پہاڑیں دی چوٹی توں درک نہیں مریندے۔ پہاڑیں دی چوٹی توں، پہاڑیں دی چوٹی توں درک۔ جے پرواز دے اہل پر کائنا ہوون، پہاڑیں دی چوٹی توں درک نہیں مریندے۔ جے درک مار ٻیٹھا تاں برداشت کیتی، ایندے بعد ݙولیں کوں چک نہیں مریندے۔ بڑی مہربانی ہے تہاݙی۔ جے درک مار ٻیٹھا تاں برداشت کیتی، ایندے بعد ݙولیں کوں چک نہیں مریندے۔ محبت دی تعریف تھیندی رہ ڳئی ہے جو محبت ہے کیڑھی شے۔ مہربانی ہے، اے توجہ دی درخواست پیا کرنا، محبت دی تعریف پیا کرنا جیڑھی میکوں آندی ہے۔ محبت دے معصوم در درد مارے، محبت دے معصوم در درد مارے، سمندر سنبھیندن، دکانیں دا کم نہیں۔ محبت دے معصوم در درد مارے، سمندر سنبھیندن، دکانیں دا کم نہیں۔ سردار صاحب، کلچ صاحب، توجہ چاہنا۔ محبت دے راہی کوں راہو ولاوݨ، چوا باز چکھݨے چٹانے دا کم نہیں۔ محبت دے راہی کوں راہو ولاوݨ، چوا باز، پٹواری صاحب، توجہ چاہنا، چوا باز چکھݨے چٹانے دا کم نہیں۔ محبت دے راہ صرف سنگتی رکیندن، پہاڑیں دا کم نہیں، طوفانیں دا کم نہیں۔ محبت دے راہ صرف سنگتی رکیندن، محبت دے راہ صرف سنگتی رکیندن، پہاڑیں دا کم نہیں، طوفانیں دا کم نہیں۔ بھلیا نہیں کھڑا، پہاڑیں دا کم نہیں، طوفانیں دا کم نہیں۔ محبت دے جذبے جفائیں جڳیندن، نمازیں دا کم نہیں، اذانیں دا کم نہیں۔ محبت دے جذبے جفائیں جڳیندن، نمازیں دا کم نہیں، اذانیں دا کم نہیں۔ محبت دی قد انتظاراں کچھینجن۔ محبت دی قد انتظاراں کچھینجن، ایندی تول تک امتحانیں دا کم نہیں۔ محبت کیتے انکساری امر ہے، اتھاں شوخ شعلہ بیانیں دا کم نہیں۔ محبت متھاج ہے، متھاجیں کوں منہ تے متھاجی دے میہݨے ٹھڑک نہیں مریندے۔ جے پرواز دے اہل پر کائنا ہوون، پہاڑیں دی چوٹی توں درک نہیں مریندے۔ توجہ ہے، ہک بند ٻیا پڑھاں چا۔ پہاڑیں دی چوٹی توں۔ تاڑی مارو، تاڑی مارو۔ اچھا سئیں، مہربانی۔ بڑی، پہاڑیں دی چوٹی توں درک نہیں مریندے۔ تیݙے شہر دے لوک حیران تھیندن، ہجر وچ حیاتی فلانا بچائی پئے۔ ہاں۔ تیݙے شہر دے لوک حیران تھیندن، ہجر وچ حیاتی فلانا بچائی پئے۔ کیفیت کیڑھی اس، توجہ چاہنا۔ ہجر وچ حیاتی فلانا بچائی پئے، نہ اپݨی ݙسیندے، نہ پچھدا ہے تیݙا، ودے مست مجنوں خزانہ بچائی پئے۔ نہ اپݨی ݙسیندے، نہ پچھدا ہے تیݙا، ودے مست مجنوں خزانہ بچائی پئے۔ ہے خاموش نہیں لوش مارݨ دا عادی، بجا ہوش ہݨ تائیں دیوانہ بچائی پئے۔ ہے خاموش نہیں لوش مارݨ دا عادی، بجا ہوش ہݨ تائیں دیوانہ بچائی پئے۔ اتھاں پر امن ہا وطن چھوڑ ٹر پئے، اتھاں ٹھوکریں وچ ٹھکانہ بچائی پئے۔ اتھاں ٹھوکریں وچ ٹھکانہ بچائی پئے۔ اتھاں ٹھوکریں وچ ٹھکانہ بچائی پئے۔ ہے سکرات ݙینہہ رات مہمان ساہ دی، تیݙی تانگھ دا قید خانہ بچائی پئے۔ ہے سکرات ݙینہہ رات مہمان ساہ دی، تیݙی تانگھ دا قید خانہ بچائی پئے۔ توڑے آپ ہک منٹ محفوظ کائنی، تیݙے پیار دا ہر زمانہ بچائی پئے۔ الیندے کݙاہیں آپ خوردیں تاں آہدے، دلاسے ݙیویندن تاں دھک نئیں مریندے۔ جے پرواز دے اہل پر کائنا ہوون، پہاڑیں دی چوٹی توں درک نہیں مریندے۔